السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الشريط سأتناول إن شاء الله لي جرافيك اون اكسل 2016، وسيكون هذا الشريط مقدمة لمجموعة من الأشرطة اللي من خلالها سأتناول بعضا من أنواع لي جرافيك في الإكسل. كل جرافيك يعني كل نوع من الجرافيك غادي نشوفوا لاش كيصلح، يعني ليتيليتي دو سو جرافيك وقتاش غادي نستعملوه في إذا كان ممكن، ثم كيف ننجز هذا النوع من المبيانات في إكسل 2016. تنعرفوا بأنه un des grands intérêts des tableurs actuels est leur capacité à gérer des graphiques à partir des données présentes dans les feuilles de calcul, qu'il s'agisse de données brutes ou des données calculées. Dans un lointain passé, cela était obtenu à l'aide de logiciels distincts ou d'idées nommés grapheurs. Mais ceux-ci sont désormais remplacés par de puissantes fonctions graphiques intégré au tableur. إذن هنا واحد المنفعة الكبيرة يعني من المنافع ديال لي طابلور هو أن هاد لي طابلور عندهم هاد لا كاباسيتي، يعني ils ont la capacité à gérer des graphiques à partir des données présentes dans les feuilles de calcul. علاش؟ أن في الماضي ما كانتش هاد المسألة، كانوا باش نصاوبوا ان جرافيك كنلتجؤوا إلى برامج خاصة، يعني برامج خاصة اللي تتسمى دي غرافور. ولكن الآن مع تطور هاد لي طابلور تداروا فيهم دي فونكسيون بويسونت اللي كيمكنوا هاد لي طابلور باش يصاوبوا باش ينجزوا باش يرسموا دي غرافيك très important. Alors pourquoi un graphique? تعرفوا بأن في les feuilles de calcul كنجمعوا des données. Même on crée des tableaux dans هاد les logiciels à l'intérieur de هاد les logiciels. ولكن هاد les données اللي كتكون مجموعة من الأرقام إلى آخره كيكون صعيب القراءة ديالها، وبالتالي كنلجؤوا إلى إنشاء المبيانات. إذن pourquoi un graphique? C'est pour rendre plus lisible les données d'un tableur. إذن هنا باش هاد المعطيات تكون أكثر قراءة، يعني تكون قراءة واضحة إلى سميتو، تنلجؤوا إلى إنجاز مبيان، أو pour simplifier l'analyse d'une masse de données. عندنا واحد لا ماس كبيرة ديال دوني، pour simplifier l'analyse ديالها، باش نسهلوا العملية ديال التحليل ديالها تنلجؤوا إلى إنجاز مبيان أو مجموعة من المبيانات. pour ressortir rapidement les tendances des séries de données. هذا أيضا مهم جدا، لأن هاد لي لوجيسيل اون جينيرال كيتستعملوا في المجال ديال التجارة والصناعة والخدمات، وبالتالي كنحتاجوا بزاف يعني في أي وقت من الأوقات باش نشوفوا لي طوندونس ديال المارشي. دونك لي طوندونس ديال هاد لي دوني اللي كيكونوا عندنا، يعني كنطلقوا من المؤشرات وإلى آخره. انطلاقا من هاد المؤشرات تنعرفوا يعني باستعمال واحد الجرافيك بسيط تنعرفوا المؤشرات إلى آخره. إذن pour pouvoir comparer les données، يعني مقارنة معطيات، pour ressortir des proportions باش نستخرجوا يعني les proportions، يعني les parts d'un ensemble de choses parmi واحد المجموعة، يعني parmi un tout. Alors beaucoup de gens font de très beaux graphiques au niveau technique, mais ces graphiques ne montrent rien et sont finalement moins clairs
كان سامبل طابلو. هذه الملاحظه راه ملاحظه مهمه جدا. علاش؟ لان مثلا ملي كنشوفوا تقديمات ديال العروض الى اخره، يعني كيتقدم لنا مجموعه من لي غرافيك، ولكن الى ركزنا فيها ولا تيبان لنا بانها سا دون غيان دي تو، سا مونتر غيان دي تو. علاش؟ لان الاغلبيه ديال الناس كيصاوبوا دي غرافيك دون فاسون الياتوار، وبالتالي باش نصاوبوا واحد الغرافيك خصنا نفكروا شويه قبل ما نصاوبوا واحد الغرافيك. خصنا pour mettre en place votre graphique vous vous efforcez de répondre à ces trois questions. باش نصاوبوا واحد الغرافيك خصنا على الاقل نجاوبوا لهاد ثلاثه ديال الاسئله. السؤال الاول كو فوليفو موندري، اشني هي الحاجه اللي بغينا نبينوا بهذا الجرافيك. خصنا نحددوه، الا ما حددناش يعني هذا الجرافيك ما بقى عنده حتى معنى. ثم باش سميتو خصنا عاوتاني il faut structurer les données pour arriver à montrer ce qu'on veut montrer. Et donc comment structurer vos données pour y arriver. السؤال الثالث وهو مهم ايضا مهم جدا، quel modèle de graphique choisir. شنو هو النوع ديال الجرافيك شوازير. يعني ماشي يعني كتعرفوا بان هاد لي طابلور كيقدموا لنا واحد المجموعه كبيره من انواع ديال الجرافيك، والسؤال مطروح يعني انطلاقا من المهمه اللي بغيت ندير، يعني انطلاقا من الحاجه اللي بغيت نبين اشنو هو لو موديل دو جرافيك اشوازير. واش غادي نختار مثلا ان هيستوغرام، ولا غادي نختار ان جرافيك سيكتور، ولا غادي نختار اون كورب. بون كاين عندنا واحد العدد ديال الانواع ديال لي جرافيك، وبالتالي خصنا نعرفوا اشنو هو النوع اللي غادي نختارو. اذا في هذا السؤال الاخير لو شوا دو تيب دو جرافيك دوا être pertinent. اذا اختيار ديال واحد الجرافيك خصو يكون موافق، خصو يكون في محله. باش يكون في محله il doit véhiculer un message précis. واحد الجرافيك اللي ما عندوش هدف، ما عندوش يعني qui ne présente pas de message précis ما عنده حتى معنى. Donc il doit véhiculer un message précis pour, par exemple, pour informer, pour prouver, pour persuader. يعني باش يعني من أجل الإعلام، ولا من أجل الإثبات، أو من أجل سميتو من أجل الإقناع ديال واحد لو بوبليك سيبل. هاد لو جرافيك أيضا il doit dépendre de données à traiter. يعني إلا كانوا لي دوني كونتيتاتيف كيخصنا واحد النوع من لي جرافيك، إلا كانوا كاليتاتيف خصنا واحد المجموعة من أنواع أخرى. يعني ماشي أي نوع من الجرافيك كيصلح لأي نوع من لي دوني. ثم il doit dépendre du public cible. أيضا باش نصاوبوا واحد الجرافيك خصنا نشوفوا لو بيبليك سيبل. كاين لو يعني مثلا الفئة العمرية الصغرى خاصنا نستعملوا دي جرافيك تري سامبل، تري اتراكتيف، يعني اللي كيكون فيهم ان بتي ميساج à passer, alors que pour les gens instruits الناس في المجال العلمي ولا اخره خصنا نستعملوا دي جرافيك تري سوفيستيكي، très précis, qui montre des choses très précises. Une fois que vous avez en tête les différents graphiques possibles, gardez bien en mémoire quelques points. يعني إلا عرفنا وفريوسنا لي جرافيك اديكوا ولا لي جرافيك سبيسيفيك لواحد الحاجة، خصنا نفكروا في هاد ثلاثة النقط. النقطة الأولى ان جرافيك doit être clair. هنا خصنا نفكروا في هاد المسألة ديال doit être clair، ما خصوش يكون معقد. doit être clair. Ne cherchez pas à caser toutes vos données dans votre graphique. كاين اللي كيمشي يعني انطلاقا من واحد الطابلو دو دوني اللي عنده مثلا واحد لو طابلو ديال 20 لين و 15 كولون، وكيجمع كلشي في واحد لو جرافيك. هنا سي يعني الناس ما غادي يفهموا فيها، ما غيفهموا في داك الجرافيك حتى حاجه.
Alors donc qui risquerait d'être confus يعني bien sûr لأنه ما غاديش يكون واضح et illisible أو غير مقروء. Si vous avez 3 messages à faire, si vous avez 3 messages à passer, faites 3 graphiques. يعني 3 messages, 3 graphiques. Ils seront mieux compris qu'un graphique confus. Alors pour y arriver, vous seriez amené à structurer vos données en fonction du résultat final que vous devez obtenir, ou à construire des petits tableaux intermédiaires permettant d'exploiter tel ou tel aspect de vos données. dans الانطلاقه من لو طابلو اللي عندكم يعني بغيتوا تخرجوا منه 3 ديال لي ميساج ولا 4 ديال لي ميساج اكسيتيرا. اما vous devez structurer votre tableau يعني ديروا واحد لورغانيزاسيون اللي كتمكن من استخراج هاد لي ميساج، او لا كتفرقوا هذاك الطابلو يعني كتخرجوا منه 3 petits tableaux. كل tableau concerne donc un message donné. Deuxième point, n'abusez pas des effets visuels. Vous avez un message à faire passer, des chiffres clés ou des tendances à communiquer. Les effets visuels peuvent vous aider à mettre en valeur vos arguments, mais ils ne sont pas un but en soi. Trop d'effets d'ombre, de relief, de 3D, de couleur ou autre masquent le message que le graphique est censé faire passer. هذه المسألة بحال شفنا مثلا في الباوربوينت. باوربوينت قلنا بأنه لي زيفي يعني الكثرة ديال لي زيفي d'animation, de transition, de son, de couleur, etc. يعني ما كيزيدوش حتى حاجة بالنسبة للعرض ديالكم ولا العرض ديال الناس، ولكن أي حاجة يعني أي إفي سواء يكون انيماسيون ولا سونور ولا كولور خاص يكون علاش قبل ما نستعملوه نقولوا علاش غادي نستعملوه. نفس الشيء بالنسبه لهنايا لي زيفي فيزويل ما نصرفوش يعني في استعمالها، كنستعملوهم على حساب الحاجه. on utilise un effet d'ombre pour mettre en valeur quelque chose. Un effet de relief c'est pour une chose. Un effet de 3D c'est pour une autre chose. Une couleur c'est pour une chose. يعني ماشي كنستعملوا نامبورت كوا، خص لي كولور يكونوا متناسقين وكل كولور يكون عندها دور مهم في هذا الجرافيك الى اخره. دونك ان جرافيك بيان كونستروي خص يكون منسجم في لي كولور ديالو، في لي زيفي ديالو، في الامور سميتو اللي troisième point وهذا كيغفل عليها الاكثريه ديال الناس، وهو un graphique intelligible doit compter les éléments doit comporter les éléments suivants. يعني واحد الجرافيك اللي هو واضح اللي غادي يكون واضح ومقروء خص يكون فيه هاد لي زيليمون: un titre précis, les unités utilisées, la source des données, les titres des axes, la légende des symboles et les échelles c'est-à-dire arithmétique semée ou la semée logarithmique ou d'autres. Alors enfin يعني في الأخير يعني واحد ملاحظة مهمة جدا أيضا. La visualisation de données est une compétence importante et si il est mis en œuvre correctement, il apporte une grande plus-value. En revanche, si il est mal utilisé, vous allez égarer les lecteurs et les envoyer vers des idées erronées. أشنو المقصود بهذه الملاحظة؟ وأن هاد la visualisation de données اللي هي sous forme graphique bien sûr، يعني la construction des graphiques c'est une compétence très importante، يعني اللي خاص الواحد تكون يعني هي واحد الكفاية من الكفايات اللي هي مهمة جدا. Ici elle est mise en œuvre correctement، إذا استعملت بطريقة صحيحة il apporte une grande plus-value، يعني هنا تعطينا واحد القيمة مضافة جد مهمة بالنسبة لي دوني ديالنا. مي هنا اللي هو très important à savoir
En revanche, il est mal utilisé. Si on utilise la compétence d'une manière inconvenable, vous allez égarer هنا بمعنى تضليل يعني égarer بمعنى تضليل القراء أو le public cible et les envoyer vers les idées erronées ثم إرسالهم إلى معلومات خاطئة 100%. Un graphique bien construit permet de mettre en valeur des données chiffrées, se vend de façon plus percutante qu'un tableau et bien mieux que ne le feraient des grandes phrases d'explication. هنا غادي نشوفوا واحد لابيرسو دو كيلكو تيب دو غرافيك. غادي نشوفوهم يعني نشوفوا لا ديالهم. نشوفوا مثلا لي زيستوغرام سميتو ثم لي بار يعني لي زيستوغرام سو فورم دو بار لي كورب لي سيكتور لي انو لي رادار اي لي غرافيك. وغادي نبداو بلي زيستوغرام. alors les histogrammes font partie de graphiques les plus utilisés. يعني أكبر سميتو يعني le graphique le plus utilisé تقريبا هو les histogrammes. اللي علاش؟ لأنهم ساهل باش تقراو وفي نفس الوقت ils sont utiles pour comparer des catégories de données entre elles. Ils permettent également de montrer une évolution dans le temps. Dans cette catégorie, les données peuvent être représentées sous forme de barres. هاد لي بار اللي كنشوفو هنا اللي كنسميهم أيضا les colonnes كيتسموا les colonnes ولا كيتسموا des barres. Donc ils peuvent être sous forme de barres بحال هكذا. C'est le plus courant, mais également sous forme de cylindres, de cônes et même des images. La hauteur étant proportionnelle à la valeur des données qu'elle représente. L'axe vertical اللي هو هذا اللي هنايا واللي كيتسمى أيضا axe désordonné أو l'ordonné ou axe Y, il reçoit les valeurs et l'axe horizontal, l'axe horizontal, اللي كيتسمى abscisse ou axe X, il reçoit les catégories. Donc هنا كيكونوا عندنا les catégories وهنا des valeurs في l'axe des Y. L'axe des X كيكون عندنا des catégories. Voilà donc un exemple d'histogramme. Alors انطلاقا من هذا لو طابلو دو دوني اللي عندنا هنايا يعني on a réalisé trois histogrammes, trois types d'histogrammes. Bon, le premier histogramme كما قلنا بأنه il porte un message. Le message اللي عندنا هنايا هو بغينا نبينو لو chiffre d'affaires عبر أو الخاص بكل responsable. Donc le responsable بن داود voilà le chiffre d'affaires ديالو. Le chiffre d'affaires ديال أزروال، le chiffre d'affaires ديال صديق، le chiffre d'affaires ديال الشنافي، ديال الزرقتوني، ديال الفهري. في نفس الوقت كنديرو هنا اون كومباريزون، اون كومبار. كيبان لنا بانه لو بن داود هو اللي عطى واحد الشيفر دافير كبير، بينما الفهري عنده صغير. وفي نفس الوقت هنايا ولكن ام تي بو كاشي، وهي قضيه ديال لا كومباريزون ديال لو شيفر دافير ديال 2016 مع 2017.
Le deuxième message, يعني le deuxième graphique, الهدف ديالنا باش نشوفوا les chiffres d'affaires des responsables de la zone du sud, de la zone sud. On a deux zones, la zone sud et la zone nord. Donc بغينا نشوفوا يعني نركزوا على هاد لا زون، وفي نفس الوقت غادي نقارنوا بين هاد ثلاثه ديال لي ريسبونسابل، وفي نفس الوقت كاين هنا قضيه ديال مقارنه السنتين، وكيبان هنا واحد لوغمونطاسيون ديال لو شيفر دافير ديال 2007 بارابور ا 2016، وفي نفس الوقت لا بار ديال شكل يعني اون كومبار لي رياليزاسيون ديال لي تروا ريسبونسابل. هنا وي هنا ان اوتر ميساج، ان اوتر ميساج من نفس الطابلو، واستخرجنا من واحد الميساج اللي هو بغينا نشوفوا لو شيفر دافير. On veut comparer le chiffre d'affaires entre 2016 et 2017. هنا كيبان بأنه le chiffre d'affaires de 2017 est nettement plus grand que le chiffre d'affaires par rapport à 2016. وهنا on a caché un petit peu les responsables. هنا كنبينوهم باللي couleurs، ولكن le plus important ici يعني on met le zoom sur le chiffre d'affaires, sur la comparaison de chiffre d'affaires entre 2016 et 2017. Alors que là, on essaie de comparer les chiffres d'affaires des responsables. بغينا نشوفوا les réalisations de chaque يعني pour le tout. هنا خدينا غير واحد لا زون وبغينا نشوفوا لا كومباريزون ديال يعني نشوفوا الانجازات ديال هاد ثلاثه ديال لي ريسبونسابل اللي كاينين في هاد لا زون. هنا عاوتاني un autre type d'histogramme. Donc en dehors de la forme et des couleurs, vous pouvez personnaliser vos colonnes. Les colonnes اللي قلنا هادوك لي بار هادو هما اللي كيتسموا لي كولون، لان قلنا يقدروا يكونوا سو فورم دو بار، سو فورم دو سيلندر، سو فورم ايتترا. هنا غادي نديرهم سو فورم ديماج. دونك خدينا واحد لو طابلو بحال هكذا، سيت دو برودكسيون اكادير، تيزنيت، تالو دانت اكسيتيرا. كاين هنا لي زوم اي لي فام، وبغينا نشوفو نقارنو نون سولومون بغينا نشوفو لو نومبر، ولكن غنقارنو لي فام، لو نومبر دو فام مع لو نومبر دوم. واستعملنا هاد الهيستوغرام اللي هو كنقارنو به لو نومبر دو بيرسون اللي كاين في لو سيت دو برودكسيون في اكادير، تيزنيت، تالو دان، تيكلميم. مثلا هنا في اكادير كاين عندنا سي لو بلو غران نومبر دو بيرسون دابور. دوزيامون بان لو نومبر دو دوم اي دو فام مقتربين، مع واحد مع سميتو لي زوم اكثر من لي فام بواحد شويه. في تيزنيت سي لا ميم شوز، يعني كاين متقاربين لو نومبر بقى، ولكن لو نومبر توتال سي بوكو سي نيتمون انفيرور او نومبر اللي كاين في لو سيت ديال اكادير. بينما في لو سيت دو تارودونت كاين عندنا واحد المشكل، وهو ان لو نومبر دوم نوتمون بلي غران كو لو نومبر دو فام، اي لو نومبر توتال inférieur au nombre اللي كاين في اكادير. في قلميم عندنا العكس ديال تارودانت، لو نومبر دو فام اي نوتمون بلي غران كو لو نومبر دوم. وكتلاحظوا بانه هنا لي زيماج بارل، لي زيماج بارل. un autre type d'histogramme, ولكن كنسميو دي graphiques en barre. Alors ce type de graphique met l'accent sur la comparaison des valeurs. يعني دابا باش نستعملوا دونك هاد الجرافيك غنستعملوه في الوقت فاش بغينا نديروا لا كومباريزون دي فالور، بغينا نكومباريو لي فالور يعني سميتو المنجزه في واحد الاطار من الاطارات. On les utilise aussi si les étiquettes de l'axe horizontal sont longues. يعني voici un histogramme bien sûr، ولكن كتسمى لي بار. علاش؟ لان بهذا الشكل هذا، لان كنقلبوه، كيتقلب هذا الهيستوغرام.
يعني بلاصه لاكس دي زيكريك تولي فيه لاكس دي زيكس، وبلاصه لاكس دي زيكس كيولي فيه لاكس دي زيكريك، يعني كنقلبوا لو هيستوغرام، وديك الساعه كتسمى لي بار. دونك كنستعملوه pour mettre l'accent pour la comparaison des valeurs, ou là pour si les étiquettes de l'axe horizontal sont longues. هنا استعملته علاش؟ لان لي زيتيكيت دو لاكس هوريزونتال سون لون. هاد ليسي عبد الله بن ياسين كبير، ليسي عمر الخيام كبير الى اخره. اذا هنا اختار بغينا نقارنوا العدد ديال لي زيليف في شاك ليسي، دونك هنا سي بور لا كومباريزون. وفي نفس الوقت علاش؟ لانه كاين عندنا لي زيتيكيت كبار، الا قلبنا الفوق، الا قلبنا بحال هكذا غيكون هاد ليسي غيتكتب من التحت للفوق وما غادي ياخذنا بزاف ديال ليسباس. هذا ان اوتر تيب دو غرافيك اون بار اللي كيتسمى بيراميد ديزاج. غادي نشوفوا كيفاش نجزو هاد النوع من لي غرافيك. لاحظوا بالنسبه لي فام درنا هنا ان هيستوغرام اون بار، سيتادير ان غرافيك اون بار، دي بار اوريزونتال كوم سا. لي فام درنا لهم واحد لا كولور اللي هي خاص بهم، لي زوم درنا دي كولور اللي خاص بلي زوم اون جينيرال. ثم درنا شتو لاكس هنا 90 70 الى اخره، وصلنا 10 عاوتاني 10 30 الى اخره. اذا هنا غادي نحاولوا نشوفوا. ثم في نفس الشيء هنا اون ايماج في لاغيغ بلون دو سو غرافيك، غير باش نبينوا لا بويسونس ديكسيل في هذا لو دومين. Et puis les courbes. Les courbes, c'est un outil très puissant. Les courbes sont parfaitement adaptées au suivi des données, dans le temps. Comme هنا مثلا في هذا الطابلو عندنا ديسمبر، عندنا janvier jusqu'à décembre. Donc on a l'évolution de ces données au cours du temps. Donc les courbes sont parfaitement adaptées au suivi des données dans le temps. Ils permettent également d'effectuer des comparaisons bien sûr بحال les histogrammes. ولكن بزاف ملي يكون عندنا مثلا لو طون بحال هكا كنستعملوا des courbes. Alors là j'ai utilisé des vraies courbes، يعني ما استعملش فقط دي لين، لان en général lorsqu'on on essaie de tracer un graphique sous forme de courbe كيعطينا le logiciel كيعطينا des lignes comme ça، une ligne comme ça. Alors j'ai essayé نشوف، غادي نحاول نشوفوا comment créer des vraies courbes comme ça. دونك هنا كاين المقارنه ديال هاد لي دوني اللي كاينين هنا. في نفس الوقت كاين واحد ليفوليسيون au cours du temps، janvier février mars avril etc. Alors دائما مع les courbes parfois il est fréquent pour un graphique en courbe, tout comme pour les histogrammes, d'avoir à traiter des valeurs de proportions très différentes. Une façon de traiter le problème consiste à utiliser un axe secondaire. C'est le cas ci-dessous pour la courbe totale cumulée. Son axe est sur la droite. Alors شنو هو الفرق بين هاد لا كورب مع لا كورب اللي فات؟ هنا زدنا توتال كوميلي، ولكن هاد توتال كوميلي كيعطينا الارقام كبار بارابور الارقام اللي كاينين هنا. هنا لو نومبر اللي هو 10963 يعني سي 5 fois plus grand que تقريبا يعني 4 fois à 5 fois plus grand من اي عدد اللي كاين هنا. مثلا لو نومبر لو بلو غران هنا سي 2567، لو ماكسيموم ايسي سي 2567 هو هنايا اللي كاين في افريل في لي ليبريري. لي ليبريري هنايا اللون ديالها هو هذا اللون كتشوفوا. لو نومبر لو ماكسيموم هو 2567. وإلا بغينا نرسموا هاد معاهم هاد لو توتال كوميلي غيكون عندنا هاد 10960 بعيد جدا، وبالتالي غادي يكون هاد الراس غيكون لتحت هنايا، ولذلك رسمنا هاد
لا كورب اللي هي حمراء متقطعه ديال لو توتال كوميلي رسمناها في واحد لاكس اخر، ها لاكس ديالها هنايا. الوغ كو لاكس ديال هاد لي تروا كوميرسون سي فو فولي درناهم على هاد الشكل. يعني الماكسيموم هنا سي 2500، يعني مثلا خدينا 3000 هو لو ماكسيموم. الوغ كو لا لو ماكسيموم هو 120000 باردون 12000 هو الماكسيموم، يعني تقريبا 4 فوا ديال هذا. دونك هنا رسمنا واحد الحاجه في واحد لاكس، حوايج اخرين في واحد لاكس اخرين، ولكن غير الهدف هو المقارنه كما قلنا هنا. سي بور اون كومباريزون ديال هاد لي دوني اللي كاينين في هاد لي طابلو. رسمنا بالنسبه لي كروند فاس، لي ليبريري، لي ماغازين، ثم لو توتال كوميلي. كل حاجه درنا ليها واحد الكورب، وكل كورب كتعطينا واحد لانفورماسيون بارابور ا لوتر. Alors les graphiques en secteur ou les كنسميهم en camembert، les graphiques camembert جاي من الفرماج، هذوك الفرماج اللي هو على شكل سميتو ان ديسك اللي هو على شكل دائره اللي كنقسموا على اطراف. Alors les secteurs sont particulièrement adaptés pour présenter des proportions entre des catégories. عندنا بروبورسيون اونتر دي كاتيجوري، عندنا مجموعه من لي كاتيجوري وحده جوج ثلاثه الى اخره، وبغينا نشوفوا لا بار ديال كل وحده، يعني لا بروبورسيون ديال كل وحده بارابور ان تو. Alors ces graphiques ne traitent qu'une seule série de données. علاش؟ هنا مثلا عندنا une seule série de données، ما يمكنش نزيدوا une autre série. يعني مثلا نديروا هنا le chiffre d'affaires 2016 و 2017 واحد 2016 وواحد 2017، ديك الساعه ما نقدروش نرسموا واحد الجرافيك كامونبير، واحد الجرافيك اون سيكتور، يعني كنستعملوا une seule série de données. Alors قلنا ces graphiques ne traitent qu'une seule série de données. Si vous souhaitez présenter plusieurs séries, il faut faire plusieurs graphiques. يعني الا عندنا deux séries خصنا نديروا deux graphiques، trois séries, trois graphiques. Ou bien choisir un autre type de graphique, bien sûr, hein, l'histogramme ou d'autres. Alors, les données peuvent, les valeurs, hein, donc les données peuvent être représentées en valeurs, dans des valeurs. On les trouve le plus souvent en pourcentage. On a dit X en valeur, vous pouvez les mettre en pourcentage. Alors هاد 6415 نورمالمون خصنا نديرو هنا واحد لو بورسونتاج، اما تكون 70% ولا 75%. هنا غادي تكون مثلا ما عرفتش 10% هنا الى اخره، واحد البورسونتاج. لو توغ سيكون 100%. Les graphiques en secteur toujours. Alors ce genre de graphique ne supporte pas l'accumulation de secteurs. شبينا نقولوا مثلا هنا ما نقدروش نجمعوا بين بليزيور سيكتور، يعني نديروا لاكوميلاسيون، بحال مثلا شفنا في لا كورب اللي ديال لو كومول اللي شفنا في لي هيستوغرام، هنا ما نقدروش نديروه. ثم انهم ils ne supportent pas des petits secteurs، يعني مثلا الا عندنا 1% ولا 2% ما تلاش كتبان. يعني عندنا مثلا واحد لا بورسون ديال 50%، واحد 40%، واحد 5%، واحد 1%. يعني لي بتي سيكتور ملي كيكون بحال هكذا ما كيبانوش مزيان. Alors dans ce cas vous pouvez réunir، يعني في لو كا فاش مثلا كيكون عندنا دي بتي سيكتور vous pouvez réunir plusieurs petits secteurs en un seul en indiquant au pas un détail. بحال مثلا هنا درنا هنايا عندنا مثلا واحد بغينا نصاوبوا واحد الحاجه من الحوايج في المدرسه، يعني بغينا نبنيو واحد القسم ولا بغينا نديروا شي حاجه، وشفنا لابار ديال جمعيه الاباء اسوسياسيون بارون ديليف، يعني لا كونتريبيسيون ديالها مثلا 5000 درهم 6000 درهم من لو كونساي مونيسيبال، يعني ديال الجماعه القرويه.
ديال لا ديريكسيون ريجيونال كاين عندنا واحد لابار، ديال لي بارتوني عندنا واحد لابار، لي زونتربريز عندنا واحد لابار، لي زانديبوندون عندنا واحد لابار. الوغ بينا نشوفوا نرسموا هاد الشكل هذا. درنا على بحال هكذا كيبان مثلا بالنسبه لي بارتونير لي زونتربريز لي زانديبوندون هاد ثلاثه اللي هنايا الا جمعنا المجموع ديالهم يلا كتولي عندنا تقريبا 5000 7000 تقريبا بحال لابار ديال لو كونساي مونيسيبال، وبالتالي هنا جمعناهم في واحد هنايا وسميناه اوتر وكيمثلوا 34%. ثم باش نبرزوا لابار ديال كل واحد درنا هذا الشكل هكذا. لي بارتونير لو 11%، لي بارتونير غيمثلوا 11%، لي زونتربريز غيمثلوا 14%، 9% كيمثلها لي زانديبوندون. حنا غير كملاحظه باش نرسموا باش نديروا هاد لي بورسونتاج راه ليكسيل كيحسبهم مباشره. يعني عندنا ملي كنرسموا هاد الجرافيك عندنا الحق نبينوا لي فالور اللي شفنا في الشكل السابق، اولا نبينوا لي بورسونتاج. لي بورسونتاج هما اللي كنستعملوا بزاف في هذا لو تيب دو جرافيك. ثم لي graphiques en anneau. Les graphiques en anneau ressemblent aux graphiques en secteur. يعني بحالهم بحال لي graphiques en secteur. L'anneau est divisé en tranches. كتلاحظوا un anneau il est divisé en tranches بحال هذا l'anneau هنايا. ها واحد la tranche, la deuxième tranche, la troisième tranche. Et le total des tranches est égal à 100%. يعني le total غيولي 100% بحال في les secteurs. Le total est toujours à 100%. Alors, contrairement aux graphiques en secteur, les graphiques en anneaux peuvent représenter plusieurs séries. Et il y a autant d'anneaux que de séries. Donc, هذه الفكرة ديال لي زانو جاية من لي سيكتور. لي سيكتور ملي أن لي سيكتور ما نقدروش نديرو بهم plusieurs séries en même temps، درنا دي زانو. يعني دي زانو كل انو يعني كنديرو كل anneau il va représenter une série. مثلا بحال le chiffre d'affaires ديال 2016 هنايا. voilà l'anneau extérieur ديال 2017. هنا درنا 2017 pardon. donc c'est l'anneau à l'intérieur. وهنا كنشوفوا لابار ديال بن ابراهيم، لابار ديال الفاضلي، يعني لابار ديال الفاضل سميتو ديال الفاضلي هو هذا الاخضر. باردون هذا هو هذا اللون هذا الخضر بالنسبه للحدادي الخضر في لي دو زانو هنا 18%، هنا 37% الى اخره. ثم اخيرا لي graphiques radar. Un graphique en radar aussi appelé étoile d'araignée, qui est l'étoile d'araignée, est surtout utilisé pour faire des comparaisons. Donc on souligne des comparaisons selon plusieurs critères. On des critères. On compare plusieurs choses. On compare des choses selon plusieurs critères. Il y a autant d'axes que de catégories. Donc, les axes ça concerne les catégories. Un graphique histogramme اللي هو عادي عندنا les catégories كيكونوا في l'axe des x. Les valeurs قلنا كيكونوا في l'axe des y. Alors هنا les catégories كل كاتيجوري تنديروا ليها واحد لاكس. هنا خمسه ديال لي كاتيجوري. سي جوست هادشي اللي عندنا هنايا، خمسه ديال لي كاتيجوري. كاين لو كو، لا فيابيليتي، لا رابيديتي، لا كاليتي، لا فليكسيبيليتي. هادو هما لي كاتيجوري. كل كاتيجوري عندها واحد لاكس ديالها. لو كو ها لاكس ديالها، فيابيليتي ها لاكس ديالها، رابيديتي لاكس ديالها، كاليتي لاكس ديالها، flexibilité l'axe ديالها. Donc il y a autant d'axes que de catégories. Tous les axes partent du point central. يعني tous les axes كيمشيو من l'axe central.
vers l'extérieur. Les catégories sont autour du graphique. Les catégories, ils sont autour du graphique. Normalement, on axe Y. Les catégories qui sont l'axe des X. هنا دورناهم بلو graphique. Les valeurs des séries à l'intérieur, les valeurs des séries, les valeurs 2, 3, etc., c'est à l'intérieur. 0, 1, 2, 3, 4, 5, je te donne les valeurs à l'intérieur. Des lignes droites relient les données, les lignes droites, les données, pardon, la ligne droite, مثلا entre le coût et la fiabilité en interne درنا واحد la ligne droite بين la valeur ديال le coût مع la valeur ديال fiabilité ودرنا واحد السطر عاوتاني واحد une ligne droite entre la valeur fiabilité et la valeur rapidité, etc. Alors, les valeurs des séries à l'intérieur, il y a des lignes droites relient les données d'une série en formant un polygone. Là, c'est un polygone. En interne, nous avons le polygone en bleu. Les sous-traitances, nous avons le polygone اللي هو بهذا اللون اللي هو البرتقالي. Alors ce type de graphique supporte plusieurs séries. شفنا هنا 2 séries, يمكن نديرو 3 séries, 4 séries. يعني غير ما نفوتوش 5 ديال لي سيري بيان سور, لان ملي كنفوتو واحد لو نومبر دو سيري ما بقاش كيبان, ما غاديش يبان لينا مزيان. Plusieurs séries, chaque série étant identifiée par une couleur. هنا درنا واحد لا كولور اللي هو هذا اللون اللي هو كان اسماء ديال الالوان. ثم هنا اللون الازرق. Donc chaque série étant identifiée par une couleur différente. Ces graphiques sont utilisés dans divers domaines pour mettre en valeur une série par rapport à une autre. Les étoiles d'araignée superposées donnent une bonne vue d'ensemble d'une situation. Voilà. On va parler des graphiques combinés. Alors, il est possible de combiner plusieurs types de graphiques, afin de représenter les données de types différents, comme dans cet exemple où sont combinés un histogramme et une courbe. Voilà l'histogramme, ثم une courbe اللي بهذا اللون البرتقالي. Alors شنو درنا هنا؟ هنا درنا دي فونت وهنا درنا كيمولي. شفنا كيما شفنا في المثال السابق, غير هنايا on a utilisé un histogramme pour les ventes, alors que بالنسبة لهاد cumulé, les ventes cumulées, on a utilisé la courbe, le graphique courbe. هنا c'est possible. هاد لا كورب هادي تدارت ليها واحد لاكس سكوندير, هنا لاكس سميتو, وهنا غادي نشوفوا مثلا الطريقه باش كنجزو هاد الطريقه, هاد النوع من الجرافيك ان شاء الله. La méthodologie pour choisir le bon graphique. المشكل دائما كيطرح كيفاش غادي نختار واحد لو بون غرافيك اللي كيستجيب ولا كينسجم مع المعطيات اللي عندي ومع لو ميساج اللي غادي نرسلو من خلال الجرافيك اللي رسمه. Avec tous les choix que propose un tableur, sur quel graphique faut-il vous arrêter? هذا السؤال اللي ديما كيطرح. عندنا واحد العدد ديال لي جرافيك, لي تيب دو جرافيك. اشنو هو لو جرافيك؟ Voici un extrait du site de Extreme Method Presentation qui propose un canevas pour vous aider à faire le bon choix de graphiques selon les caractéristiques de vos données, nombre de variables, nombre de catégories, etc.,
et selon l'objectif du graphique, comparaison, distribution, composition et relation. Alors هنا هذا اقتراح من الاقتراحات une suggestion اللي تنطلق من واحد السؤال اللي هو principal يعني اللي هو central. What would you like to show? Qu'est-ce que vous voulez montrer? Qu'est-ce que vous voulez montrer? Ou qu'est-ce que vous essayez de montrer? وعندنا كاين 4 ديال لي زوبجيكتيف، اما لا كومباريزون ولا لا ديستريبيسيون ولا لا كومبوزيسيون ولا لا ريلاسيون. اذا الا الهدف ديالنا لا كومباريزون، الوغ هنا غادي نعاودو نسولو واش غادي نديرو ان كومباريزون عبر الزمن، يعني عندها علاقه بالزمن، او لا يعني لو ستاتيستيك يعني ما عندهاش علاقه بالزمن. الا عندها علاقه بالزمن ايضا واش عندنا بزاف ديال لي بيريود، عفوا عندنا دي بوتيت بيريود او لا عندنا دي غرون بيريود. دونك حسب الحاله يمكننا نديرو اما على هذا الحساب اما نديرو دي هيستوغرام بحال هكذا ولا نديرو دي كورب كوم سا الى اخره. دونك هنا الا عندنا بزاف ديال لي بيريود اما نستعملو هاد اون اغيني سي فو فولي ولا نستعملو اون كورب الى اخره. ثم بالنسبه لي عندنا لي غولاسيون عندنا هاد الانواع ديال لي غرافيك، كما يكون عندنا دو فاريابل ولا 3 فاريابل. دو فاريابل كنستعملو لي بوين، 3 فاريابل كنستعملو دي كيتسماو دي بول يعني لو غرافيك بول. هادو ما غاديش نشوفهم يعني ما غاديش سميتو نحاول نشرحهم في سميتو في لي غرافيك اللي غادي نهضر عليهم بور لا سامبل ريزون لان هادو عندهم علاقه بلي ستاتيستيك بزاف، ربما ما غاديش تحتاجهم. بالنسبه لي ديستريبيسيون ايضا ما غاديش نهضر عليهم لان سا كونسيرن دي فاريابل كونتينيو، يعني دي فاريابل كونتينيو. الوغ هنا كنستعملو هادو هما لي فغي هيستوغرام. هذا لا كورب اون كلوش كيتسمى لي كورب اون كلوش ولا ديال هذا معروفين. هذا النوع من لي كورب اللي كنستعملو في لي ديستريبيسيون ديال غوس كتسمى لا ديستريبيسيون دو غوس، او لا هذا النوع عاوتاني ديال لي بوين ولكن كيكون بزاف ديال لي بوين، ولا بالنسبه ل 3 دي يعني كنستعملو لي كورب اون 3 دي. بالنسبه لي كومباريزون بوزافي اما عاوتاني او نيفو ستاتيستيك ولا اللي عندهم علاقه بلو طون. اي فوزافي ان ايفونتاي دو بوسيبيليتي على حساب اسمه. اذا هنا على حساب الهدف يكون كومباريزون فوالا سكون اون بو فير. كانت لا ديستريبيسيون فوالا لي الانواع ديال لي لوجيس ديال لي غرافيك اللي خصنا نستعملوهم. كان عندها علاقه بلا غولاسيون يعني كنشوفوا لا غولاسيون اونتر لي فالور اونتر لي دوني. فوالا ce qu'il faut faire. Si on veut faire une comparaison, on utilise donc l'ensemble de graphiques ou l'ensemble de graphiques على حسب les besoins. هنا عاوتاني غادي نهضر على au-delà du choix du graphique. يعني ملي غادي نديرو واحد لو شوا ديال لو غرافيك عاوتاني كاين مسائل اللي خصنا عاوتاني نردو ليها البال. Rien n'est plus facile que de manipuler un auditoire par des graphiques. هذا هو الشيء اللي كيتدار دائما، يعني ملي تنشوفو في التلفزيون ولا تنشوفو في سميتو في الاعلام كيقدموا لنا نتائج، ولكن ملي كيقدروها بطريقه يديروها بطريقه ديال يعني كان يقدر يكون الهدف ديالهم لا مانيبيولاسيون ديالنا ولا ديال الناس اللي كيسمعوا. علاش؟ لان حتى هذاك الجرافيك القراءه ديالو ولا طريقه التقديم ديالو راه فيها وفيها. Alors certains sont même experts en la matière. Il faut donc faire bien attention non seulement au choix de votre graphique, mais également à la façon de le présenter. Là, c'est très important. Par exemple, c'est-bas. Les deux graphiques montrent 25% de A ديال واحد الحاجه واحد المعلومه ولا واحد لو ميساج واحد
سميتو واحد فاكتور واحد لا توندونس ولا واحد الحاجه. هنا لي دو il montre 25 et 75% et 75 pour B. Donc هنا عندنا 75 pour B et 25 pour A. Pour donner plus d'importance à A, باش نعطيو une grande importance لهاد le pourcentage اللي هو 25%، نعطيو واحد l'importance كيلونا اون رياليتي بغينا نعطيو واحد لابورطونس كثر من داكشي اللي عنده اون رياليتي. Un manipulateur de données choisirait le premier graphique هذا et dans le cas contraire le deuxième graphique. Soyez donc vigilants. Donc هنا على حسب الا قدمت هاد 25% بهذه الطريقه وفي نفس الوقت ملي كنهضر على انه سي تري امبورطون هاد المساله، دونك كتمثل 25% مع لو غرافيك كيبان هنايا هاد 25% اكثر، يعني بحال كيبان اكثر من القيمه ديال 25%. علاش؟ لان هاد بي الي ان بو كاشي alors que là اسميتو هنا سي كيبان بانه الحجم ديالو طبيعي 25% بحال هكذا، ولا العكس. نقدر مثلا جو فو كاشي لامبورطونس ديال 25%، نقدر نستعمل هاد الجرافيك، وعلى حسب يعني على حسب الطريقه باش كنعرضو، وفي نفس الوقت على حسب الطريقه باش كنشرح لو مومون دو بريزونتي هاد المسألة هذه. إذا إلى هنا أصل إلى ختام هذا الشريط، والمعطيات ديالو خديتهم من هاد لي دو سيت، الأغلبية ديال المعطيات، رغم أنني قمت بتعديلها شيء قدر المستطاع، وممكن تطلعوا على هاد لي دو سيت، وخديتهم من دوتر سيت أيضا. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.